عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرونسيز، ومرحبا بكم أيضا في برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر. وهذا الدرس هو الدرس 53 وهو ضمن قائمة قواعد اللغة الفرنسية. le pronom en أي الضمير en. من المشاكل التي ألاحظها عند التلاميذ أو الطلبة أن لديهم مشكل في استعمال en الضمير en. في هذا الدرس سأشرح بشكل مبسط جدا، لن تجد أبسط من هذا الضمير en، وأقول لكم كما تعلم غيركم فيمكنكم أنتم أيضا أن تتعلموا اللغة الفرنسية في برنامج تعلم اللغة الفرنسية. وإذا أردتم تعلم اللغة الفرنسية في 3 أشهر فيكفيكم الضغط على الروابط أسفل الفيديو في خانة الوصف أو في خانة التعليق، أو الضغط على لا لونغ فرونسيز وهو اسم القناة. لا لونغ فرونسيز اسم القناة، والضغط على بلاي ليست وستجد جميع قوائم فيديوهات برنامج تعلم اللغة الفرنسية. وسأبدأ الدرس على بركة الله. Le pronom en est un variable et qui sert. سأشرح باللغة العربية. Le pronom الضمير en غير متغير et un variable غير متغير et qui sert ويستخدم أولا à remplacer les noms précédés de la préposition de. إذن يستخدم للتعويض أولا أي يعني هناك ثانيا وثالثا. أولا يستخدم للتعويض à remplacer للتعويض les noms الأسماء précédés المسبوقة de la préposition أي بحرف الجر. la préposition هو حرف الجر de. سأقوم بترجمة القاعدة. أولا قلنا يستخدم للتعويض الأسماء المسبوقة بحرف الجر de. سأعطيكم مثال مبسط، أنتم فقط تابعوا معي. المثال الأول exemple أي les exemples الأمثلة. المثال الأول vous voulez du fromage. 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 الجواب oui j'en veux. لم أستعمل fromage مرة ثانية، عوضتها ب en. ومتى نعوض مثلا fromage ب en؟ عندما يكون مسبوق ب préposition de. هنا du تعني de le، إذن du تعني de le. وما دامت de le لا توجد في اللغة الفرنسية، يمكن أن تجد de la maison مثلا de la maison، ولكن أن تجد de le تعوضها du، de le تعوضها du. إذن fromage مسبوق ب de. vous voulez أتريد du fromage الجبن. oui نعم j'en veux أريده أو أريد الجبن. في اللغة العربية نعيد الاسم أو نضع أريده وهو تعود على الجبن، وأن هنا تعود على fromage. واستعملنا en لأن fromage مسبوقة ب de حرف الجر de. سأعطيكم مثال آخر، المرجو الانتباه، قليل من التركيز لو سمحتم. Vous avez des enfants. Oui j'en ai. Vous avez هل لديك
des enfants. أطفال. Vous avez des enfants. Vous avez des enfants. Oui. نعم. J'en ai لدي أطفال. إذن في اللغة العربية ليس هناك ضمير سيعوض أطفال، لذلك نقول لدي أطفال. وهنا on ضمير c'est un pronom يعوض enfant. ولماذا وضعنا on مكان enfant؟ لأنه مسبوق دو ودي هما سيان. نستعمل دو في الفرد ودي في الجمع. لو قلنا enfant سنقول vous avez d'enfants، ولكن هنا نتكلم عن الجمع des enfants. إذا كان مسبوق بدو سواء كانت على شكل دي أي جمع أو على شكل دو تعوض دو لو، فإننا نضع en. إذن هنا vous voulez du fromage? Oui, j'en veux. Vous voulez des enfants? Oui, j'en ai. ودائما دي ودي ودو هي فقط وجهان لعملة واحدة، لأن دي قلنا جمع دو، ودي هو تغيير للشكل دو لو، أي جمعنا دو لو ووضعنا دي. الآن سنتكلم عن الحالة الثانية. ثانيا pour les quantités indéterminées. pour les quantités indéterminées أي quantité الكمية أي للكميات indéterminées غير محددة. إذن déterminé محددة، indéterminé غير محددة indéterminé. مثلا الكمية الغير محددة القهوة، الشاي، السلطة، الكسكس، يعني كمية غير محددة. لا نقول كسكسين أو 3 كسكسات أو 4، يعني لا يمكن أن نحددها. إذن exemple vous buvez du café. Oui, j'en bois. Vous buvez du café? Oui, j'en bois. هنا عوضت كافيه، وهنا قلنا دي، لم نقل دو لو كافيه. وسأستعمل دو لا مثلا بعد أن أترجم هذه الجملة. vous buvez، هل تشرب القهوة؟ oui نعم. j'en bois، أنا أشرب القهوة. vous buvez du café. vous buvez، هل تشربوا؟ هنا هل تشربون، ولكن دائما نخاطب المفرد. في أغلب الأحيان يستعمل الفرنسيون vous مكان tu، ولأن الجواب j'en bois يعني هنا فرد. tu bois du café؟ oui j'en bois، ولكن يستعملون vous buvez كأسلوب للاحترام. du café، هل تشرب القهوة؟ نعم أنا أشرب القهوة. يمكن أيضا أن نقول vous mangez de la salade. إذن هنا de لا يعوضها أي شيء، ولكن هنا في دي هناك de le café، ولكن لأنها غير صحيحة وتستعمل دي مكان de le، فإننا نقول du café. إذن هناك دو مخبأة هناك دو مخبأة في دي. إذن vous mangez de la salade. vous mangez de la salade. vous mangez de la salade. نقول oui j'en mange. oui j'en mange. هل تأكل السلطة؟ نعم أنا أكل السلطة. إذن vous buvez du café? Oui, j'en bois. vous mangez de la salade? Oui,
je mange. Manger, salade. Salade salata, manger, تأكلوا. Buvez, تشربوا café, القهوة. يمكن أيضا أن نقول quand la quantité est précise, on l'ajoute en fin de phrase. عندما تكون quand la quantité précise الكمية محددة déterminée on l'ajoute نضيفها on l'ajoute enfin في آخر de phrase أي الجملة في آخر جملة quand la quantité est précise on l'ajoute en fin de phrase في آخر الجملة. مثال vous avez des enfants? Oui, j'en ai 2. يمكن أن تضيف 2. Oui, j'en ai أو oui, j'en ai 2. عندما يكون عندك عدد الأطفال محدد يعني لدي 2. عندما يسألك شخص ما هل لديك أطفال تقول نعم لدي 2. هل لديك أطفال؟ Vous avez des enfants? هل لديك أطفال أو ألديك أطفال؟ Oui, نعم. J'en ai 2. لدي 2. Tu as des stylos? Oui, j'en ai 3 مثلا. هل لديك أقلام؟ نعم لدي 3. إذن tu as لديك des stylos أقلام. هنا ألديك أو هل لديك لأن هناك علامة الاستفهام. إذا حذفنا علامة الاستفهام تصبح tu as des stylos لديك أقلام ليست كسؤال. Oui نعم j'en ai 3 نعم لدي 3 j'en ai لدي يمكن أن نقول لدي منه 3 لدي من الأقلام 3. Oui j'en ai 2 يمكن أن نقول لدي من الأطفال 3 أو 2 يعني ضمير en يعود على enfant لكي لا نقول oui j'ai 2 enfants. Oui j'ai 2 enfants يعني إذا أردنا أن نحذف en سنقول 2 enfants يعني عوضت enfant en سواء ستقول oui j'ai 2 enfants وهذا تكرار لenfant ولكي لا نكرر enfant نضع en. Oui j'en ai 2 أو tu as des stylos? Oui j'en ai 3 أو j'ai 3 stylos. Oui j'ai 3 stylos. وعوض أن نقول oui j'ai 3 stylos نقول oui j'en ai 3 يعني en عوضت ستيلو للمرة الثانية يعني ستيلو ذكرناها في السؤال ولا يمكن أن نذكرها في الجواب لأنه تكرار لكلمة ستيلو ولذلك عوضناها بأن الضمير le pronom en. إذن vous avez des enfants? Oui j'en ai 2. وأنتم مشاهدينا الكرام أجيبوني في التعليق عندما أقول لك vous avez des enfants إن كان لديك الأطفال يمكن أن تقول oui j'en ai 2 أو j'en ai 1 أو j'en ai 3 مثلا. وبالنسبة للأطفال يمكن أن يجيبوني سأقول لكم tu as des stylos يمكن أن تقول oui j'en ai 1 j'en ai 2 j'en ai 3 عدد الأقلام التي لديك بالنسبة للأطفال. وبالنسبة للكبار يمكنهم أن يقولوا عدد الأطفال لديهم. إذن سأمر إلى ثالثا avec les verbes qui se construisent avec de. إذن ثالثا مع الأفعال المشكلة مع de avec les verbes مع الأفعال qui se construisent avec de مع de المشكلة مع de. لاحظوا كيف سنستعملها. exemple أمثلة il parle de son travail.
لاحظتم أن parle de parle, il parle de son travail. يتحدث عن عمله. Oui, ils en parlent. Il parle de son travail. Il parle de son travail. على شكل سؤال. Oui, ils en parlent. Parler de. يعني هنا قمنا بتصريف الفعل parler. Je parle, tu parles, il parle. وparle مربوطة ب de son travail. لذلك عوضنا travail ب-on. Son travail ب-on. سأقوم بترجمة الجملة. Il parle de son travail. يتحدث عن عمله. يتحدث عن عمله. Oui, نعم. Il parle. يتحدث عنه. إذن هو عنه هو تعني عمله. يتحدث عنه تعني عمله. وon هنا تعني son travail. إذن il parle de son travail. Oui, il en parle. Il en parle. وهنا parler de يتحدث عن. قمنا بتصريف parler au présent أي إلى الحاضر. قمنا بتصريف parler إلى الحاضر. إذن سأستعمل المؤنث. Elle revient de la piscine. Elle revient de la piscine. Oui, elle en revient. Elle revient de la piscine. Oui, elle en revient. En هنا تعوض la piscine. إذن revenir de. Elle revient, c'est la conjugaison du verbe revenir au présent. أي عادت هي تصريف للفعل يعود إلى الحاضر. إذن عادت من المسبح. Elle revient de عادت من la piscine المسبح. Oui, elle en revient. أي نعم لقد عادت منه. وهنا يعود من. revenir de يعود من. Oui, نعم. Elle en revient لقد عادت منه. إذن هو هنا تعوض المسبح. هو تعوض المسبح. هو ضمير. وأيضا en c'est un pronom ضمير تعوض la piscine. Elle revient de la piscine. Oui, elle en revient. والجملة الأخيرة. Il s'occupe de ce projet. Oui, ils s'en occupent. Et le verbe s'occuper de. إذن ils s'occupent يعتنون أو يهتمون أو ينشغلون de ce projet بهذا المشروع. de تعني بي. ce هذا. ce تعني هذا. projet المشروع. projet المشروع. Oui, ils s'en occupent. أي نعم. oui, ils s'en occupent. يعتنون به. وهنا هي تعود على المشروع. وهنا on تعود على ce projet أي هذا المشروع. وأيضا هي تعود على هذا المشروع وليس المشروع. هذا المشروع. إذن il s'occupe de ce projet. Oui, il s'en occupe. إذن مراجعة سريعة وستفهمون بخلاصة وبعجالة. إذن قلنا le pronom on est un variable qui sert الضمير on غير متغير ويستخدم à remplacer les noms procédés de la préposition de لتعويض الأسماء المسبوقة بحرف الجر de. وقلنا مثال du fromage أو des enfants. وأيضا pour les quantités indéterminées أي الكميات الغير محددة مثلا كافي سالاد وما شابه. وأيضا بالنسبة لكونتيتي المحددة الكميات المحددة سنضيف 2 و 3. سنضيف العدد في الجواب. سنقول oui j'en ai
ولكن 3 أو 2. وبالنسبة للكميات غير محددة لا نضيف أي شيء. وي جون بوا، وي جون مانج. هنا بالنسبة ثالثا بالنسبة للفعل الذي يأتي مع 2 أو الأفعال المشكلة ب 2 أو المشكلة مع 2. Il parle de, elle revient de, elle s'occupe de. دائما نستعمل en. مثلا il parle de son travail, oui, il en parle. Il revient de la piscine, oui, elle en revient. Elle s'occupe de ce projet, oui, elle s'en occupe. S'occuper de. من وصل إلى آخر الفيديو فليكتب عدد الكتب التي قرأها. يعني إن قرأ 3 يكتب 3، 4 5 مثلا في هذه السنة، في سنة 2018. وإن لم يقرأ ولا كتاب فأرجوكم القراءة مهمة جدا. وأقول لكم مشاهدين الكرام أن العديد تعلم في هذه القناة. أنتم أيضا يمكنكم تعلم في هذه القناة بمتابعة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر. اضغطوا على لا لونغ فرانسيز وبعد ذلك على بلاي ليست وتابعوا القوائم. هناك قائمة للقواعد وقائمة للحوارات وقائمة للمحادثة وقائمة لفن الاستماع وقائمة التمارين. حاولوا أن تتابعوا هذه القوائم وستصبحون أفضل إن شاء الله بإذن الله. ويمكنكم مشاهدينا الكرام أن تشاركوا مع أحبابكم وأصدقائكم هذا الفيديو عبر الواتساب أو الفيسبوك أو تويتر لتعم الفائدة، فزكاة العلم تبليغه. وجزاكم الله خيرا، وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.